Salut tout le monde, j'espère que vous allez bien. Donc, la séance de اليوم باش نصلحوا l'examen تاع 2020 تاع l'HEC كيما هبط في البلانينغ تاع الجمعة اللي فاتت. باهي donc في l'examen تاع اليوم باش نركز principalement على partie emprunt obligataire. Déjà l'examen اللي صلحته le dimanche صلحت فيه l'emprunt obligataire والexamen تاع اليوم زاد فيه emprunt obligataire. Donc باش يكونوا فما donc en tout كيما وعدتكم 2 séances emprunt obligataire. وش نركز زاد على البروفيزيون في الاكزامان هذا. نصاب ان شاء الله السيونس الجايه باش تكون كلها ريغولاريزاسيون، باش نخدم برشا على ريغولاريزاسيون وباش تكون فيها بارتي صغيره نتاع الامورتيسمون في السيونس الجايه. ديجا هبط لكم البلانينغ والاوقات وكل. نورمالمون السيونس الجايه باش تكون سوا لو ساندي سوا لو ديمانش، ما نعرفش انا والوقت كيفاش، مي نورمالمون باش تكون في زون سوا 8:30 سوا 9. Donc, l'énoncé déjà هبطوا امبارح في الليل. L'énoncé اللي هو فيه deux exercices. Exercice الاولاني فيه partie emprunt ou partie l'année فيه salaire ou production des immobilisations. Il y a le chapitre 1 et 2. Chapitre 1 هو salaire, le chapitre 2 هو production des immobilisations. Les immobilisations اللي تصنعوا sur plusieurs exercices, etc. البارتي الثانيه في l'exercice 1 هي qui concerne l'emprunt obligataire. البارتي الثالثه هي ماتيريال اندستريال، والبارتي الرابعه مازلنا في ليكزرسيس 1 اللي هي الماتيريال دو ترونسبور. وليكزرسيس 2 جاي يقولوا بروفيزيون سور كريونس اي بروفيزيون سور تيتر. دونك كيما قلت لكم في السيونس اللي فاتت الكل، راهو لي بروفيزيون لي زامورتيسمون كل عام يجي. بون كونسيرنون جماعه الاتش سي وجماعه لو اس سي، معناتها لو اس سي والريسك الكل يقراو لونترون اوبليغاتير. دونك لونترون اوبليغاتير يدخلوا في الكل. Les autres facs, les mercredi sont emprunt obligataire, juste hier, vous avez fait partie des provisions. Mais les provisions, les facs, ils collent presque kiff. نبداو بالemprunt obligataire. احنا نعرفوا كيما انا ديما نقول لكم في اي اكزرسيس نتاع emprunt obligataire قبل ما نبدا نخدم في الاكزرسيس، مش حتى emprunt obligataire، في اي اكزرسيس en général في الكونتا 2 اول انفورماسيون تمشي تلوج عليها هي الانفورماسيون نتاع est-ce que c'est une balance avant ou après inventaire. احنا البالانس اللي عطاها لنا هنا هي شنو؟ نقراو فوق البالانس. جينيرالمون لانفورماسيون تاع البالانس عطيها جوست فوق البالانس تاع السطر هذاك. L'entreprise ALSO est une société industrielle assujettie à la TVA au taux de 19% en tant que taux de TVA de sa balance après inventaire au 31/12/2019. احنا نعرفوا اللي فما l'avant et l'après. C'est quoi la différence entre avant inventaire et après inventaire? Déjà, فسرتها المرة اللي فاتت وقلت لكم اللي راهو l'avant inventaire معناتها آخر مرة تعداو les écritures d'inventaire نتاع que ce soit l'emprunt, que ce soit l'amortissement, que ce soit les provisions وإلا la régularisation تعداو عملناو en -1. ديجا ارجعوا تفرجوا في الفيديو اللي فسرت فيهم الكور نتاع لي شابيتر هذوما، حتلقاني ديما نقول في لافون انفونتير اخر مره تعداو لي زيكريتور دافونتير في الان موان 1. اش معناتها ان موان 1؟ ان موان 1 بارابور للدات اللي عطاها لي. هو قال لي 31/12/2019 معناتها اخر مره تعداو لي زيكريتور دافونتير 31/12/2018. نرجع بعض لهنا قال لي ابري انفونتير 2019. اش معناتها؟ معناتها اخر اكريتور تعدات السنه. Après inventaire, ça veut dire que les écritures d'inventaire relatives à l'exercice اللي هو عطاونا في l'énoncé date اللي نتاعو راهم تعداو السنه. وكيف كي يبدا avant inventaire عنده un traitement un peu particulier وكي يبدا après inventaire عنده un traitement un peu particulier. الحكايه كل حكايه دي دات وحكايه une logique à développer et à comprendre. نمشي للدوسي emprunt obligataire. L'entreprise a émis le 1er/9/2017 un emprunt obligataire composé de 30 000 obligations, remboursables par tranche égale sur 5 ans, au taux de 11%. Les frais d'émission se sont élevés à 5 625 dinars hors TVA. Première question, déterminer la valeur de remboursement, la valeur nominale et la valeur d'émission. On a dit que les exercices de toute façon, les exercices de أول étape تعملوها في أي exercice emprunt obligataire لازمك تخرج les informations nécessaires للexercice. شنو هما les informations nécessaires؟ أنت باش تنجم تخدم l'exercice emprunt obligataire لازمك تطلع ال VN قداش؟ أول حاجة تعملها ال VE قداش؟ ال VR الدوري نتاع l'emprunt قداش التو دانتيري؟
قداش nombre d'obligations كان عطاه لنا bien sûr. Et de plus لازمك تعرف وقت صارت الدات d'obtention de l'emprunt qui يقولوا date d'obtention هي la date d'émission ou la date de libération. Bien sûr انا ما نحكي على emprunt خديته كان ما تصير libération. فما un cas d'exercice اللي هو موجود في السيري d'application نتاع الريجيم نتاعي اللي هو l'exercice 1 في الريجيم نتاعي اللي هو فيه libération صارت décalée معناتها فما جماعه صابوا في دات وجماعه اخرين صابوا في دات اخرى. Donc date d'obtention ولازم زيد نعرفوا date du premier remboursement, date de remboursement, de remboursement disons. هذه أول étape déjà كي ترجعوا للريزومي تلقاو أول étape في البارتي astuce et formule nécessaire اللي هي آخر ورقة في الشابيتر emprunt obligataire تلقاو هذوما الكل مكتوبين تحت بعض. هذه لا première étape في أي exercice emprunt. La deuxième étape تصور لي l'échéancier. نقول لك من بعد علاش لازم تصور l'échéancier. Donc أول étape نمشيو نخرجوا لي فالور اللي باش نحسبوا بهم اللي باش نابليكيوهم في وسط لي فورمول. ثاني étape هي تصور l'échéancier. L'échéancier اللي تعطيك يقول لك خديت l'emprunt في 2005 وانت تو في 2020 ماذا بيك تصوروا من الدات دوبتونسيون. نقول لكم من بعد علاش. Et surtout في les exercices نتاع les examens نتاع لي HEC. علاش؟ خاطر لازمك تعرف قداش صار من الريكلاسمون اللي هي لاستوس نتاع الاكزامان هذا بالضبط. دونك اول دات نكتبها اول معناتها فالور نكتبها في ليشيونسي هي سي لا دات دوبتونسيون. بيان سور هذوما لي زانفونتير تاعي. باهي انا وقتاش خديت لومبران؟ خديته اون 2017 18 19. باهي انا توا في ابري انفونتير 19 معناتها انا توا راني لهنا في ابري انفونتير 19. ابري انفونتير اش معناتها؟ معناتها لي زيكريتور دانفونتير ريلاتيف ا لومبران الكل تعدى. باهي انا خديته لو بروميير قداش ما حطيت لنا في النونسي خديته لو بروميير 9 2017. دونك وقال لك راهو il sera remboursé par tranche égale معناتها كل لو بروميير 9 باش يخلص. دونك لو بروميير 9 دونك كوني بروميير 9 premier 9. باهي كي نقول لك انا ابري انفونتير 2019 سامحني معناتها قداش من ليكريتور دانفونتير تعديت ملي خديت لومبران. تعديت اون ليكريتور وقت اللي احنا جينا خدينا لومبران في العام اللي خدينا فيه لازمك تعدي ليكريتور دانفونتير. وتعديت اون دوزيام ايكريتور في 2018 اي اون تروازيام ايكريتور في 2019. اش معناتها؟ معناتها لومبران هذايا صاروا فيه 3 ايكريتور دانفونتير. باهي اش معناتها لومبران صاروا فيه 3 ايكريتور دانفونتير؟ شنو هو الساعه لي زيكريتور دافونتير نتاع لومبران اوبليغاتير؟ لومبران اوبليغاتير فيه 3 زيكريتور دافونتير اللي هما شنو؟ الاولى لو ريكلاسمون دو ليشيونس. سي كوا لو ريكلاسمون دو ليشيونس؟ وسي كوا اون échéance هي الساعه؟ ليشيونس هو سي لو رومبورسمون هو سي لا بارتي هي سي لا فراكسيون ا رومبورسي. انت في كل دات دو رومبورسمون باش تخلص برانسيبال اي انتيري. في كل لو بروميير 9 بعد بعام كل عام تخلص برانسيبال اي انتيري. دونك كون يخلصوا principal et intérêt. حسب رايكم علاش قاعد نكتب I1 I2 I3 اكسترا؟ باهي قاعد نكتب I1 I2 I3 اكسترا علاش؟ على خاطرك انت كل مره باش تخلص انتيري سور اون باس. باهي تبعني بالكدا عاود نرجعوا للبوان دو ديبار. قلت لك انا هوني خديت لومبران كل عام باش نخلص منه اون échéance. باهي لي زانتيري كيفاش يتحسبوا؟ لي زانتيري هو سي بار ديفينيسيون le loyer du montant emprunté. قداش انا باش نخلص كري على الفلوس اللي تسلفتها. ديجا ليكسبليكاسيون تاع الانتيري ولا لا لوجيك دي زانتيري تلقاوها في ليكسبليكاسيون في الفيديو اللي هبطها في سيرتيفيكات امبرون اوبليغاتير. انا كي كل عام باش نخلص برانسيبال وانتيري. اش معناتها نخلص برانسيبال؟ معناتها انا باغ اكزومبل العباد قالوا لي يسالوني 1 مليار العام الاول رجعت لهم 200 دينار. دونك العام الثاني كي باش نبدا ما عادش يسالوني مليار ولا يسالوني 800 مليون دينار. دونك اوتوماتيكمون باسكو يسالوني 800 مليون دينار انا باش نخلص دي زانتيري على 800 مليون. مانيش نخلص دي زانتيري على 1 مليار القديم لا على خاطر 1 مليار نقص وقلنا لي زانتيري اللي يخلصوا على المونطون اللي انا متسلفها. معناتها pour résumer partie تاع لي 1 و لي 2 و لي 3 اللي باش نشرح لكم على الاخر في الكالكول نتاع ريزوربسيون. تنشوفوا لهم بعد ريزولوسيون شنو هي للعباد اللي اول مره تحضر على سيونس تاع امبرون اوبليغاتير. دونك انت لهنا في الانتيري الاولاني باش تخلص دي زانتيري على المونطون كله كامل، في الانتيري الثاني باش تخلص دي زانتيري على المونطون كامل نقصت منه اون ايشيونس،
الثالث باش تخلص انتري sur la base من المونطون كامل تنقص منه échéance ni donc شوف عندك البارتي اللي مازال ما خلصتش. Par définition, l'intérêt, c'est le loyer du montant emprunté. Donc, l'examen interne. نقرا l'énoncé مرة، بعد نجيو نكتبوا هذا الكل ونحضر l'échéancier نتاعنا، ومن بعد نعاودوا نقرا l'énoncé une deuxième fois. قراءة l'énoncé c'est la partie la plus importante. علاش؟ خاطر راهي تنجم كلمة في l'énoncé تقلب l'énoncé الكل. Avant ou après, ils n'ont pas le même raisonnement. توا أنا كي جيت قلت لك لهنا راه عندي avant inventaire وين ناقف؟ ناقف في 2018 علاش؟ على خاطر تعداو كاين دو زيكريتور مالغري كو انا عطاني 2019 مي تعداو كاين دو زيكريتور انا جو في مو بازي على لي دوني اللي عطاهم لي. باهي نرجع نقرا. قال لونتربريز a émis le 1er 9 2017 حطينا la date d'émission d'obtention et c'est le 1er 9 17. باهي un emprunt obligataire composé de 30 000 obligations. Nombre d'obligations 30 000. باهي بعد قال لك remboursable par 5 par tranche égale sur 5 ans. Durée عطاها لي حاجه وين durée 5 ans. من الاخر لازم كلينونسي هو كتيبه وبالانس وشنو ردوا sous forme de schéma, sous forme de valeur réelle, de valeur exacte. معناتها de telle façon ريت لينونسي تقراه مره اثنين تنقل كل شيء ثلاثه تثبت في لي فالور هزيتهم صح ولا غالطين اربعه طيش ورقه على جنب وتغزل كان كوبي ديكزامان تاعك. علاش؟ خاطر الفو مينيميزي لو شون فيزيون تاعك هذيك تركز كان على الورقه اللي تخدم فيها. ليكزامان قريتو مرتين ثلاثه تحطوا اكوتي ما تعملوش كوم مسيو تو الموند يبدا حاط قدامه ليكزامان تقول يقرا في جريده ويقرا في ليكزامان شات كالكولاتريس. لا راك تقرا في ليكزامان شات كالكولاتريس باش تراتي ليكزامان تاعك سكي سور. علاش؟ خاطر باش تولي تحسب في الهواء هذيك سون اكرير معناتها سون افوار اون ديمارش ريال اون ديمارش بيان اورغانيزي باش تبدا هاك لقيت فالور هاك شكيت فيها كرزات يمين كرزات يسار. الفو معناتها لازم تخدم بفاسون منظمه وبفاسون منظمه ومليقه. علاش؟ خاطر هذا بيا تخدم بالصحيح وفي عقلك ومعناتها تل فاسون تجي فيه نوت كامله خير من اللي تكمل اكزامان وتجيب لي فيه 5 معناتها دو بريفيرونس تخدم اكزامان كامل معناتها تخدم شطر اكزامان وتجي فيه 14 13 خير من تخدم اكزامان كامل وانت من كل بارتي خدمت فيها شويه وما كسور من انفورماسيون وميم با حدد ديمارش وميم با حدد اللي انت كيفاش حسبت وكيفاش عملت تجي تخرج من الاكزامان تقول ايه كملته في ساعه في ساعتين باسكو انت ريالمون ما تلي حتى شيء. جوست هذوما دي كونساي لكم انتم. نرجعوا توا لهنا. دونك بعد قال لك تو دانتيري اللي دو 11%. اكثر حاجه امبورطونت في الاكزامان تاع كونتا 2 هو سي لا بارتي تاع جيستيون دو طون. لازمك تعرف كيفاش تجيري الوقت نتاعك في الاكزامان خاطر كيما قلت لكم اللي فات الاكزامان سي فيزابل تعملوا في ساعه ونص فوار ميم حتى ساعه وربع. جوست لازمك تعرف كيفاش تخدم الاكزامان تاعك. ما تبداش تخدم هكا اكزرسيس شويه منا شويه منا شويه منا لا امشي باغ اليميناسيون. ونعطيكم في اخر السيونس نعطيكم دي استيوس كيفاش تقسموا لي زيكزرسيس سولون لامبورطونس نتاعهم بيان سور اي سولون لو بوين فور نتاعك انت اسكو باهي في البروفيزيون اسكو باهي في الامورتيسمون اسكو باهي في لومبران اكسيتيرا. باهي نرجعوا توا ليكزرسيس ديما نحاول جسي باش نعطيكم دي كونساي في وسط في غير ميزور وانا نخدم. باهي دونك فري ديميسيون قال لك الاف او عطينا 5625 انا الاف او ما كتبتهاش باش نجي نكتبها توا لهنا. Frais d'émission égale à 5625. Bien sûr, puisque l'année a dit FE 5625, donc automatiquement, puisque bilan Zamazam, site Bishniktegom, les ennemis Tawa, un cahier de compte 273, il y a un compte très important, et il va oublier plusieurs inconnus. Il y a aussi le compte 273, il y a le frais d'émission et prime de remboursement. C'est quoi le compte AV? Le compte AV au numéro interne, c'est 273. C'est la bête noire quand les étudiants font partie emprunt obligataire. Allez, quand la partie de l'emprunt obligataire, c'est le calcul des résorptions par le compte AV. Or que la formule, il est un peu complexe. Ok, mais il suffit, vous avez maîtrisé les paramètres de la formule hélique. Tout le monde comme ça, là, juste poser la formule, طلع كل بارامتر وحده ومن بعد طلع الريزلت نتاعك. Donc, كيف الكونت هذه الفري ديميسيون et prime de remboursement صار فيه un petit problème في l'examen اللي صلحته المره اللي فاتت لو ديمانش l'examen نتاع لاك 2018 جات فيه غلطه الكونتابل اللي عدى بالغلط وانا من الغلطه نتاع الكونتابل اللي رجعت للانيسيال نتاع الكونت هذا باش نجم نكمل نخدم الاكزامان تاعي. جينيرالمون كي يحبوا يعوجوكم في الاكزامان تاعهم في اكزامان كونت 2 في امبرون اوبليغاتير يجيو يعوجوكم في الكونت هذا
Donc, le compte à l'échelle, c'est valeur de remboursement moins valeur d'émission plus FE. Bien sûr, quand on parle de valeur de remboursement moins valeur d'émission, c'est la prime de remboursement ou les frais d'émission, mais les frais d'émission bancaires. La banque, quand elle dit عبد يصب فلوس على obligation, la banque تقول لك اعطيني باي ما يهمنيش فيك. علاش خاطر البنك هي لي ترانزاكسيون هي باش تاخذ عليهم كوميسيون. تو كمان لو خلينا نلانسي شنو ناقصنا حسب رايكم؟ ناقصنا لي سولد اللي في البالانس. Et oui, bien sûr, les soldes de balance, à partir de la troisième lecture, voilà l'examen, même pas nous donc, on dit le 161, le compte 161, le compte emprunt obligataire, tu as des soldes, qui solde de 216 000, on a le compte 273, qui un solde, je dis bien, qui un solde, tu as 61 875, 61 875, on a misé dans le compte 508, intérêt couru, اللي هو قداش فيه الكونت هذايا؟ فيه 9900. العباد اللي مازالت ما تفهمش بالكدا البالانس وعندها كالكو ديفيكولتي مع البالانس. جو فوز انفيت باش تدخلوا تقراو الريزومي نتاعي بارتي امبران. في الريزومي نتاعي بارتي امبران في اخر ريزومي جوست قبل السيري باش تلقاو بارتي بالانس اي استوس. باش تلقاو في البالانس افون انفونتير الكونت 508 والكونت 161 شنو نقصد به. وفي الابري انفونتير 161 و 508 شنو نقصد به زاد. انا تما شنو نغزر الورقه نتاع الاكزامان باش نرجع نخدم بالانفورماسيون اللي عندي. بيان سور il faut suivre معناتها الديمارش نتاع لي كيسيون. اول كيسيون قال يطلع الفالور رومبورسمون نومينال ديميسيون دونك لازمني نطلعها قبل ما نمشي نعمل لا ريبرودكسيون دي زيكريتور دانفونتير. انا جوسكا سو نيفو لا اش عندي لين نومينال ما عنديش هذوما ما عنديش ديجا سالني عليهم في الكيسيون. عندي ديوري عندي التو عندي نومبر دوبليغاسيون عندي وقتاش خديت لومبران عندي وقتاش باش نخلص لومبران باش يخلص كل عام كل بروميير نتاع كل عام باش يخلص وعندي ليشيونسي. انا تو البارتي هذه كتبتها من الاول ما خير ما كتبت لا كيسيون 1 لا كيسيون 2. تو باش نبداو في الكوريكسيون ايتاب باغ ايتاب. اسهل كونت باش نجم نطلعو هو سي لو كونت نتاع الفالور دو رومبورسمون. هذاك اللي بيك اول كونت تبدا به هو ديجا باش نعطيكم اون استوس. راه وليت في ليكزامان راهو لي كيسيون ils sont très bien معناتها ils sont très bien ciblés. معناتها كي يقول لك اعطيني الرومبورسمون ومن بعد النومينال ومن بعد ليميسيون راك لازمك تطلع له الرومبورسمون قبل ومن بعد النومينال ومن بعد ليميسيون. ما تمشيش تمشي له ليميسيون بعد ترجع وتقعد كل مره تلوج في حاجه. لا هي ديجا الفالور دو رومبورسمون هي اسهل فالور. منين نطلعوها الفالور دو رومبورسمون باش نعاود نصور لكم اللي كنت كاتبوا لنا اكسبري فسختو باش نعطيكم لورغانيزاسيون باش نعطيكم لي زاستوس اللي تستحقون في الاكزامان. كي نقول لك انا فالور دو رومبورسمون اللي هو الكونت اللي نجم نطلع منه انا الفالور دو رومبورسمون. فما دو كونت نجم نطلع منهم فالور دو رومبورسمون. الكونت الاولاني هو الكونت 161 امبران اوبليغاتير اللي هو سي لو كونت فيه المونطون تاع الامبران اوبليغاتير اللي العباد مازال يسالوه. دونك الكونت 161 امبران اوبليغاتير. Et le deuxième compte, il n'est pas là, mais c'est le compte 273. Bien sûr, 273, son solde initial. Et là, on قلت لك منين نجموا نطلعوها الفالور نتاع الفالور دو معناتها المونطون نتاع الفالور دو رومبورسمون. دونك انا هوني السولد انيسيال نتاع هذا ما عنديش. علاش ما عنديش؟ خاطرني في ابري انفونتير 19. وشوف قد صارت من ليكريتور دانفونتير. كي نقول لك ليكريتور دانفونتير راهو فيها 3 بارتي ليكريتور دانفونتير نتاع لومبران. انفونتير امبران انفونتير نتاع لومبران في 3 زيكريتور. هاني باش نعطيكم توا لي زيكريتور باش نخليهم قايدين باش نخليهم لي زيكريتور مقايدين حتى نطلعوا فالور دو رومبورسمون. لي زيكريتور دانفونتير نتاع لومبران هما 3. ليكريتور الاولى هي سي ليكريتور دو ريكلاسمون. Reclasser quoi? Reclasser le montant de l'emprunt obligataire. Et là, j'ai constaté l'opération de souscription. J'ai constaté l'opération de libération. Détail d'alcool, tu as en face de la vidéo, tu as l'emprunt obligataire, tu as le couple. Je vais vous dire juste pour vous dire كيفاش انا فهمت
وكيفاش باش نجموا نطلعوا الفالور دو رامبورسمون. صار الريكلاسمون دو كوا؟ ال 161 من الاول وقت اللي انا نجي للعباد سلفني فلوس نعديه في الكريدي كل عام بارتي منه تولي مقيده في الديبي. نكتب هوني 161 emprunt obligataire 505 échéance. Qui قلت لك échéance automatiquement فهمت اللي انت vous allez reclasser l'échéance. معناتها reclassement du compte au montant du montant تاع l'emprunt obligataire. معناتها حاجه كانت à long terme classe 1 ولات à court terme classe 1. علاش هي ولات à court terme؟ على خاطر انا في العام الجاي في le premier neuf نتاع العام الجاي dans une période inférieure à 12 mois, compte inférieur à 12 mois, ou à court terme. Dans un montant qui est inférieur à 12 mois, les le replacement. Replacement, je m'arrête long terme, court terme. Replacement du compte client, je m'arrête client ordinaire et litigieux. Les clients douteux, disons. Donc, puisque quel ordinaire pour l'annuler, mon client fait le débit, pour l'annuler, j'ai fait le crédit, on a dit au client douteux fait le débit, bien sûr, 9 montant. Or que l'année, juste, on a dit l'échéance. Et c'est le principal, on parle de l'échéance. Et veillez le col, pour tout contacter. Détaillé, في وسط explication de la chapitre emprunt obligataire. Il a été expliqué sur ma chaîne YouTube MLM Éducation sous forme de 2 vidéos. Passant dans les 2 parties. En plus, l'examen par l'AC 2018, une partie emprunt obligataire qui est très intéressante. On a une partie de régularisation des charges d'intérêt. Des intérêts. Je m'entends régulariser les charges d'intérêt. La régularisation des charges d'intérêt, ce sont les intérêts qui ont été consommés, mais qui seront payés à MG. Il y a un chapitre de régularisation. Il y a un chat fait la séance G le samedi ou le dimanche. Je vais des exercices à régularisation. Je vais vous comme 2 autres examens. Je vais vous comme série d'applications en régularisation. De telle façon, à partir d'une séance samedi ou le dimanche, normalement, examen qui provision, amortissement, emprunt, les chapitres, normalement, je me traite. OK? Donc, régularisation des intérêts, on a dit 651 charges d'intérêt. On 508 intérêts courus non échus. Je m'entends intérêts courus non échus. Ce sont les intérêts qui ont été consommés, mais qui seront payés à MG. اللي هما شنو هما لي زانتيغي من اخر مره خلصت لونبران حطيت شي لونفونتير تاع العام هذاك اللي هي سي لا بيريود اللي خدمت بها في لي زانتيغي اما ما خلصتهمش السنه باش خلصهم العام الجاي لي زانتيغي هذوما ils ont été consommés السنه دونك لازم ندخلوا متابعين لي شارج نتاع السنه. Et la dernière écriture, c'est la fameuse écriture de résorption. Donc, on a 6 en 8, dotation aux amortissements et provisions, DAP. On a 273, frais d'émission et primes de remboursement. Bel montant par résorption. Et les intérêts courus non échus, intérêts courus non échus. Et donc, les écritures d'inventaire. Je m'arrête elle a écrit en 2017. Ou راني après inventaire 19 معناتها راهم تعداو 3 écritures d'inventaire تبعوني 17 18 19 اش معناتها لومبران هو على 5 سنين وانا عديت 3 écritures d'inventaire معناتها الكونت 161 نقص 3 مرات معناتها المونطون اللي مازال عندي في البالانس اللي هو 216000 il est relatif à combien d'échéances. Le montant اللي مازال عندي في البالانس il est relatif à 2 échéances seulement. اش معناها؟ معناتها انا 161 في البالانس اللي هو المونطون نتاعو 216000 هذاك اللي ريلاتيف ا 2 échéances. اما انا نحب نطلع الفي ار جلوبال نتاعي قداش لازمني نعمل؟ لازمني نرجعوا للمونطون انيسيال نتاعو. كيفاش نعمل؟ دونك سي تري سامبل ناخذ 216000 نقسمو سور 2 باش يعطيني ليشيونس تسوى قداش ونضربو فوا 5. 5 هي سي لا durée globale de l'emprunt. ما تدخلش عليا جارد البوان دو ديبار لاني خدمت en termes de proportion égal à A. Donc le montant باش يجينا 540000. هذايا سي لا في ار جلوبال. رد بالك ما جاوبتش على الكيستيون. لهنا طلعت لا في ار جلوبال. كيفاش نعملوا باش نطلعوا الفي ار ليميتير؟ احنا نعرفوا اللي الفي ار جلوبال égal à 161 initial. Je m'appelle 161 initial, le montant de l'emprunt initial.
égale à VR unitaire fois nombre d'obligations. ديما جيساي حتى انتوما ننصحكم في وسط الاكزامان اكتب الفورمول قبل ما تعدي لابليكاسيون نيميريك. علاش؟ خاطر تنجم تجي تعمل ابليكاسيون نيميريك ديريكتومون في عقده تهز 30000 تمشي تكتب 25000 ولا 20000 فوت دو فراب ولا حاجه باش يجيك ان شيفر بيزار. اما كي تكتب الفورمول تغزلها قدامك وتكتب في الكالكولاتريس وتغزل لي دوني اللي انت ديجا كاتبهم راك امبوسيبل تغلط. علاش؟ خاطر الانفورماسيون قدامك وانت ديجا مركز عليها. دونك كو سو سوا امورتيسمون بروفيزيون ولا امبران اكتبوا لي زانفورماسيون نيسيسير ومن بعد نمشيو نعملوا ابليكاسيون نيميريك. دونك انا تو باش نعمل نعرف اللي 540000 ايكال ا في ار فوا نومبر دوبليكاسيون. دونك في ار unitaire égale à quoi 540 000 sur 30 000 égale à, je dis 18 normalement. VR égale à 18. Oui. طلعت الفي ار جاوبت على لا بروميير بارتي دو كيستيون. باهي باش نعطيكم توا استوس. انا العباد اللي ما قراتش لومبران اوبليغاتير وعندها مشاكل مع لومبران اوبليغاتير، انا مانيش باش نقول لكم البارتي امبران طيحوها ولا ما تخدموهاش، مي بلوتو جو فو كونساي تخدموا الفي ار والفي ان على خاطرهم راهم ساهلين على الاخر. وين الحكايه باش تجيك صعيبه؟ باش تجيك في البارتي نتاع الفالور ديميسيون اللي هي باش ترجع للبريم دو رومبورسمون والفري ديميسيون والبريم دو رومبورسمون. مي نو فوز انكيتي با، اليوم نوريكم لي زاستوس نتاع الكا ديكزامان هذا اللي هو سي ان اوتر كا بارتيكولي. دونك لازمكم تخدموا لو ماكسيموم ديكزامان، تشوفوا لو ماكسيموم دو سيتواسيون، وكان ما فهمتوش حاجه في اي اكزامان تنجموا تسالوني ا تو مومون دو تيل فاسون كي تشوفوا لو ماكسيموم ديكزارسيس ديكزامان راكم تنجموا اي كا يجيكم راكم باش تخدموا. علاش؟ خاطر انت ديجا عرضت الكا هذاك وحلت فيهم نجمت تخدموا وصلحت روحك. دونك لازمكم تخدموا لو ماكسيموم ديكزامان. طلعت الفي ار نتاعي توا نمشيو للفي ان. بيان سور هو قال لي في الكيستيون نمشي طلع الفي ان، والفي ان جينيرالمون باش يكون ديترميناسيون تاعها ساهله. الكوريكسيون تلقاوها كيف كيما لي زيكزامان الاخرين الكل. الكوريكسيون تلقاوها بيان ديتايي بالديتاي نتاعها الكل في الديسكريبسيون نتاع الفيديو كي باش تهبط غدوه الصباح كالعاده مع العشرة على الشين يوتيوب نتاعي. بديت خطبتش قبل شويه. به دونك توا باش نطلعوا الفي ان نتاعنا. الفي ان مين نطلعوها احنا؟ الفورمول نتاع الفي ان موجوده في فورمول بركه. معناتها احنا في الامبران اوبليغاتير كي تمشيو تشوفوا الريزومي تلقاو اللي فما في اخر ورقه في الريزومي بارتي نتاع لي زاستوس. معناتها تشوف روحك انت في كل انكونو منين نطلعوا الفي ان يطلع من فورمول واحده اللي هي الفورمول نتاع لي زانتيري. شنو معناتها فورمول لي زانتيري؟ معناتها سوا لانتيري كورونون ايشو والا لي شارج دانتيري. في الاكزامان اللي فات الفي ان طلعناها من لي شارج دانتيري كان تذكروا بالكدا. العباد اللي ما تفرجتش في الفيديو اللي فات ارجعوا تفرجوا فيها خاطر البارتي امبران اللي فاتت اللي تري انتيريسونت. ابار البارتي امبران فيها برشا دي مو كلي وبرشا دي تيرم كونتابل اللي انتم تستحقوهم كيما لو بروغاتا تومبوريس كيما الدوري فيسكال اكسيتيرا اكسيتيرا. دونك قلنا الفي ان طلعوه من الانتيري. وين عندنا انتيري؟ عندنا ان سول كونت دانتيري اللي هو في الكار ديكزامان هذا بيان سور. اما في الاكزامان يجي يجيوك الزوز ولازمك تعرف انه تخدم باش ترى لي زانكونو نتاعك. احنا هنا عندنا كل كونت 508 في لابري انفونتير. في لابري انفونتير 2019. باهي 508 في لابري انفونتير 2019 هو il est relatif à la charge d'intérêt courue non échue. اللي ما فهمنيش نعرف نصور ليشيانسي. انا هوني في 2018 Les écritures d'inventaire de 2019 شنو فيهم؟ les écritures اللي كنت كاتبهم لهنا اللي جيسبر بيان العباد اللي قاعده تتبع وتتفرج راكم عديتوهم وحتى كان ما عديتوهمش تلقاهم في الريزومي من بعد الفيديو هذه ادخلوا في الريزومي نتاعي تلقاو. به في الانفونتير نعدي روكلاسمون باش كيفاش عرفت طلعت الفي ار الا ما عرفت قداش عندي من روكلاسمون. وعندنا ليكريتور دو ريغولاريزاسيون دي شارج دانتيري. دونك انا لو بروميير نوف خلصت. Mais le premier 9 حتى le 31/12/2019 j'ai consommé des intérêts. معناتها consommé les intérêts هذوك. في اخر العام je dois constater les intérêts relatifs معناتها les charges d'intérêt consommées. من اخر مره خلصت حطيت l'inventaire. Le compte 508 في l'après inventaire dans n'importe quel exercice il est relatif à la charge d'intérêt de la date du dernier remboursement jusqu'à l'inventaire. في l'avant inventaire عنده un autre raisonnement. كيما قلت لكم ادخلوا الريزومي تلقاو الديتاي ولي استوس نتاع البالونس افون اي ابري.
L'essentiel, c'est que تكونوا فهمتوا l'information بالكدا وتكونوا كابتيتوا الديتاي هذا. Puisque 508 هو il est relatif للبيريود هذه. وانا لامبران خديته في 2017. توا نمشيو نتبعوا اسكو المونطون هذا محسوب على الاي 1 والى الاي 2 والى الاي 3. انا هوني باش نخلص برانسيبال الاي 1 لهنا باش نخلص برانسيبال الاي 2 2020 ولهنا باش نخلص برانسيبال الاي 3. دونك انا اخر مره خلصت لي زانتيري هما لي زانتيري نتاع 2 معناتها الاي 2 لانتيري دو لا دوزيام اني دو لومبران. خلصت الاي 2 ومن هنا لهنا باش نخلص الاي 3. دونك les intérêts courus non échus relatifs à l'exercice 2019 et l'inventaire de 2019 سامحني هما les intérêts calculés sur la base de I3. Je m'entends dire que I3. I3 c'est la troisième année de l'emprunt. C'est le troisième intérêt qui sera remboursé. C'est après que nous parlons de I3 ou I1. Nous la formule des intérêts. La formule des intérêts, elle est dans la classe. Généralement, pour le intérêt égal, la formule standard, bien sûr, elle est un peu partout. Intérêt égal à valeur nominale fois nombre d'obligations. Voilà. Et la formule, plutôt, j'ai développé cette formule. Comment j'ai développé cette formule? J'ai développé cette formule de sorte que, qui existe surtout emprunt obligataire. Mais l'emprunt bancaire. L'emprunt bancaire, c'est autre chose. L'emprunt obligataire, le traitement il est un peu complexe. Je m'appelle complexe. Intérêt, les intérêts. Le cas de l'emprunt obligataire. Je vais les faire. ناخذ لا في ان تاعي بيان سور انا ديما ناخذ لا في ان جلوبال ناخذ في ان جلوبال نضربها فوا nombre de remboursements restants nombre de remboursements restants ونقسمها على الدوري دو لومبران معناتها قداش مازال فيه لومبران بارابور قداش هو فيه معناتها قداش يقعد البيريود نتاعو. De telle façon, le restendu de l'emprunt, le capital début de période. L'ABET, il est très basico. Tarfou, il y a les intérêts, il y a le tableau d'amortissement des intérêts. Le tableau d'amortissement des intérêts, c'est un save. Un save, c'est un خاطرك ماك censé تعملوا في l'examen. خاطر اوكي نجم تعملوا مش ضيع لك برشا وقت. De 1, تضيع وقت على الريسيرش. De 2, الكالكول واكتب وارجع عاود الفورمول اكتبها وعاود اكتب لي فالور وكل لا تضيع وقت. Donc, le formule dit que je t'aime à l'autre. Donc, VN global, pour le nombre de remboursements restants, on a pas d'échelle l'emprunt sur la durée de l'emprunt. Et veillez de ça, le restant du le capital début de période de l'année. Et même هوني للآخر قداش مازالت لي من échéance مازالوا لي 3 échéances. خلصت 12 مازالوا لي 3. Donc, نعمل VN fois 3 sur 5 fois taux. L'intérêt fois 1 sur 12. علاش ديما انا نمشي نزيد 1 sur 12 bien sûr اللي تو l'intérêt. علاش ديما نزيد 1 sur 12 خاطر 1 sur 12 باش نلقاها لهنا. وجينيرالمون في الامبران اوبليغاتير راك لي زانتيري ماكش تاخذهم كاملين، باش تاخذهم كاملين كاين في الكا نتاع السوم دي زانتيري، اما في الكا نتاع باش تحسب لي زانتيري كورو نو ايشو ولا لي زانتيري كورو ريلاتيف على ليكزارسيس راك باش تحسب في 1 sur 12. دونك انت بالفورمول هذه تنجم تطلع اي انكونو. كيفاش توا؟ Les intérêts, il y a un 508 في l'après inventaire 2019 قداش؟ الكونت 508 قداش فيه هو؟ الكونت 508 فيه 9900 bien sûr ديما نعملوا l'application de la formule ومن بعد l'application numérique égale à quoi؟ égale à VL global bien sûr نطلع الجلوبال اسهل ومن بعد نعمل nombre d'obligations عطيك اخي fois قداش مازالت لي من échéance انا مازالوا لي 3 échéances fois 3 sur 5 taux d'intérêt قداش 0.11 اللي هو احنا قبيله كتبناه في الاناليز نتاعنا. قداش البيريود من لو بروميير 9 حتى كشي 31 12 شكون ينجم يقول لي قداش البيريود اكتبوها لي كنحاول في الديسكسيون بيان سور ديما جانسيست باش تطلعوا لي بيريود بالصحيح وتحسبوا بصوابعكم تحسب لو بروميير 9 حتى كشي 31 12 نعطيكم 30 سكوند باش تعطيني البيريود قداش لو بروميير 9 حتى كشي 31 12 قداش البيريود
La période est 4 mois. Donc, l'année fois 4 sur 12. Mais je sais bien 4 mois. 9, 10, 11 et 12. كيفاش حسبناها احنا معناتها البيريود هذيك علاش الشهر التاسع نهزوه كامل على خاطر جينا لو بروميير دونك لي زانتيري خدمنا بهم في الشهر التاسع الكل العاشر 11 و12 رد بالك تمشي تعمل 12 moins 9 ليه وقتاش نعمل 12 moins 9 seulement dans le cas où يعطيني le 31 9 ولا le 39 bon le 9 في 30 jours le 8 في 31 دونك انا توا كي باش نابليكي الفورمول هذيا باش نجي جوست نقلبها باش نعطيكم استوس اللي باش تعاونكم بالكدا في الاكزامان سواء تمشي تحسب هذوما من بعد تجيبهم الكل من هنا والا تمشي تكتب تحسب بالفاسون هذه اللي هي كيما باش تلقاوها في الكوريكسيون اللي لوطا الكل طلعهم من فوق جوست العباد اللي عندها كيلكو بروبليم عقل بين الفورمولات ديما تبدا حاجه لوطا فكي نقلبوا لها بلاصه تولي من فوق fois 5 fois 12 sur 3 fois 4 égale à quoi égale à Vn fois 0,11 نحسب البارامتر هذايا المونطون اللي نلقاه نقسمه sur 0,11 signifie que في الاخر Vn va être égal à 450 000 طلعت ال VN جلوبال نتاعي 450 000 VN كيفاش نطلعوها ال VN جلوبال sur le nombre d'obligations هذه هي لا لوجيك في الاخر باش يعطينا VN égal à 15 donc valeur de remboursement égale à 18 VN égale à 15 وتو باش نتعدل ال VE اللي هي سي لا بارتي اللي صعيبه شويه مي ما تخافوش بنحاول نفسرها بالديتاي وما باش نفسرها ايتاب باغ ايتاب كالعاده الكوريكسيون تلقاوها كامله في الديسكريبسيون بالديتاي اون بلوس في لي كوريكسيون سي فوز افي ريماركي لي كوريكسيون اللي هبطتهم ديجا تلقاو معناتها تلقاو une rédaction bon في l'examen vous n'êtes pas censé rédiger vous êtes censé juste présenter l'analyse كيفاش وصلت وكل مي انا في لي كوريكسيون تاعي ديما جيساي باش نعطي علاش حسبت هكاك وعلاش حسبت بالميثود هذيك وعلاش هزيت المونطون هذاك مش المونطون الاخر باش كي يقرا ليتيديون لي كوريكسيون تاع لي كوريكسيون اللي نعملهم انا يبدا فاهم علاش لي مونطون جي معناتها المونطون هذاك منين جا وعلاش خدمنا به دونك نتعدل توا البارتي نتاع الفي او الفي او نطلعوها من زوج بلايص هكاها الفي او سوا نطلعوها من المونطون انكيسي اللي هو المونطون اللي صابته لنا البنك غيرمون والا نمشيو نطلعوها من الكونت 273 لهنا ما عطانيش المونطون انكيسي الديتاي اللي كنت نحكي فيه توا جوست اورالمون تلقاوه كيف في الريزومي في البارتي تاع لومبران اوبليغاتير هنا باسكو انا ما عنديش المونطون انكيسي ما جبدليش على كلمه مونطون انكيسي راني الفي او باش نطلعها ما عندي حتى سوليسيون كان باش نطلعها من الكونت 273 انيسيال بيان سور ما نجمش ريزوني على حاجه معناتها ما نجمش ريزوني اوترومون لازمك ديما ترجع للانيسيال هو فما ان اوتر ريزونمون اللي تنجم تطلعوا الفي او مش من الانيسيال نتاع المونطون هذاك مي لازم برشا ريفلكس وباش يضيع لك شويه وقت احنا باش نخدموا توا افيك لا ميثود سامبل اي لوجيك بيان سور لازم ديما تكون حاجه لوجيك احنا شنو نعرفوا الكونت 273 هذايا الكونت 273 هذا il subit chaque fin d'exercice il subit une résorption c'est quoi une résorption نعمل un petit rappel sur les résorptions la différence entre résorption et amortissement ce sont des amortissements or que les amortissements نعديهم dans un compte soustractif معناتها ليمو تقعد ديما قاعده بالفالور دوريجين في البيلون وتحتها امورتيسمون تحتها دي امورتيسمون بالنيجاتيف كي نقولوا كونت سوستراكتيف راهو الكونت هذاك باش ينقصني من الفالور المقايده اما ليمو ديما تقعد مقايده بالفالور دوريجين وتخرج بالفالور دوريجين لي كونت 273 و 271 et 272 اللي هما شنو هما frais préliminaires et charges à répartir les trois comptes ils doivent être résorbés La norme comptable تقول لك اللي راهو لي كونت هذوما بديت ريزوربي شنو معناتها ريزوربي معناتها لازم كل عام تنقص منه هو ديريكتومون الكونت دو تيل فاسون يوفا لومبران il sera totalement résorbé معناتها باش نلقاه سولدي شنو معناتها ريزوربسيون والفورمول تاع الريزوربسيون تاع الكونت 273 ايكال كوا ايكال 273 انيسيال كي نقول لكم 273 راهي نقصد بها فري ديميسيون اي بريم دو رامبورسمون انيسيال frais d'émission et prime de remboursement initial. Et déjà, maintenant, je teste la résolution de l'initial. Fois les intérêts courus relatifs
à l'exercice. Je معناها les intérêts courus relatifs à l'exercice. معناتها les intérêts qui ont été consommés durant cet exercice. معناتها من le premier من تاع العام هذاك حتكشي ل 31/12 اللي هو في الكام تاعنا توا مقسم على مرتين. انا باش نعطيكم توا كيفاش معناتها كيفاش اون فا من الريزونمون هذايا ومن لي زانفورماسيون ديسپونيبل اللي عندنا باش نوصلوا نطلعوا الفي او. هو شعطاك في البالانس عطاك سولد كريديتور solde débiteur سامحني عطاك solde débiteur نتاع الكونت 273 عطانا ان solde débiteur de 875 Je m'arrête à compte 273 débiteurs de 661 معناتها الكونت هذا il a été résorbé وها شقعت فيه من الاخر. باهي معناتها ريزوربي معناتها احنا كل عام مشينا نقصنا منه ديريكتومون. باش نعطيكم الميثود اللي هي بيدا باش تلقاوها في الكوريكسيون واللي هي بيدا لقيتوها في الكوريكسيون اللي فاتت. انما اللي فات وقت اللي فسرت الكونت هذايا وقت اللي جيت خرجت لي ريزوربسيون القدم الكل ديريكتومون. كيفاش نعمل انا توا؟ انا نحلو في 2017 تابعوني بالكدا الميثود هذه راهي باش تربح في برشا وقت. انا نحلو في 2017 هوني باش نرجع اي 1 اي 2 وهوني باش نرجع اي 3 وهوني عندي 4 شهور 4 موا من اي 3. باهي انا حاجتي توا باش نرجع للمونطون انيسيال. السولد هذا كيفاش وصلنا له احنا؟ Le solde du compte 273 égale à quoi? Égale le solde initial نتاع الكونت 273 معناتها قداش بديت في الكونت هذاك initialement moins les résorptions نتاع 17 18 plus 19 معناتها الكونت initial الا لي ريزوربسيون اللي تعداو لقدام الكل. معناتها السولد نتاع الكونت هذا هو سي لو سولد انيسيال موا لي ريزوربسيون اللي تعداو الكل. اما انا الفورمول نتاع الريزوربسيون ما نجم نحسبهم لي ريزوربسيون هذوكم الكل الا ما نطلع السولد انيسيال. دونك عندي لهنا ايكواسيون ان سول انكونو. دونك طلعت لانكونو نتاعي وين جو في بوزي لا فورمول من بعد نقول لكم عليه صارت ليشيونسي. دونك سولد فينال نتاع 2019 ايكال ا كوا؟ ايكال السولد انيسيال نتاع الكونت 273 معناتها قداش بديت به الكونت هذا انيسيالمون موان solde initial fois les intérêts courus relatifs من 2017 حتى يكشي 2019 العوام 17 18 19 sur somme des intérêts. Est-ce que نجم نحسب les intérêts courus relatifs à 2018 17 19 ولا لا؟ bien sûr نجم نحسبهم. زعما علاش؟ نجم نحسبهم على خاطر ديجا عندي الفي ام قداش وعندي التو وعندي كل شيء واحنا نعرفوا لا فورمول ستاندارد ديزون دي انتيغي هي شنيا؟ هي فالور نومينال كي تبدا عندك فال تو. باهي دونك كيفاش نحسبوهم احنا لي زانتيغي كور ريلاتيف 2017 18 19؟ انا باش نعطيكم دو ميثود. الميثود الاولى تجي تحسب 17 وحده ومن بعد 18 وحده ومن بعد 19 وحده. اما انا ما نخدمش دو سيت مانيير. انا بويسكو حاجتي بالمونطون هذا كامل باش نعمل له نجي نحسبه ديريكتومون. اي 1 نهزو كامل نحسب لي 1 كهو اي 2 ما نخدمت به كامل نهزو الكل ونمشي لاي 3 نهز منه كان 4 شهور. دونك intérêt couru relatif à 17 18 plus 19 égale à quoi? Égale à I1 puisque l'intérêt le خدمت به الكل plus I2 puisque I2 خدمت به الكل. معناتها انا حاجتي بلي intérêts courus relatifs aux exercices précédents. معناتها حاجتي بهذا الكل. نجم تحسب كل عام وحده اما راك باش تضيع درجي. هكا درجين هذوكم ضيعوني في اكزرسيس واخدموا بالكدا خير من يضيعهم تحسب بالعام. راهو راك باش تاخذها كان على هذا انت باش تاخذها كان على الريزولتا فينال نتاعهم الكل. باهي دونك ايكال اي 1 بلس اي 2 بلس اي 3 فوا 4 سور 12. معناتها الانتيري الاول كامل بلس الانتيري الثاني كامل بلس 4 mois من الانتيري 3. هذايا الانتيري كورو ريلاتيف à 17 18 et 19. Il suffit d'avoir les intérêts courus relatifs à 17 18 19. Je ne suis pas en bas des intérêts, somme des intérêts. Ben, jusqu'à ce niveau-là, jusqu'à l'explication, je connais des questions pour l'application numérique. حتى التوا juste فسرت les formules فسرت كيفاش باش نخدم ومنيش نجيب لي فالور نتاعي. منين جبتهم لي فالور الكل؟ بالانس
le raisonnement de la formule, la logique de la formule, ou كيفاش خدمت à partir de l'échéancier. شكون عنده des questions قبل ما نبدا l'application numérique. نستناكم تخمموا في les questions تاعكم. Je montre le solde final dans le compte de 173. Et هنا هون عندك le solde initial du compte. في كل inventaire باش تعدي les options. في كل inventaire باش تنقص منه un montant. في 2017 نقصت montant. 18 نقصت montant. 19 نقصت montant. المونطون اللي نقصته في 17, 18 19 حسبته suivant cette formule اللي هو l'initial fois les intérêts courants relatifs à l'exercice sur la somme des intérêts. Et كيفاش عرفت اللي هي c'est le solde final. Puisque ça le déséquilibre d'inventaire automatiquement راهي تحسب. هذاك باش عرفت اللي هي c'est le solde final. وكيفاش عرفت اللي هي c'est le solde final نتاع 2019 اللي هو تعداو عليه 3 écritures d'inventaire. خاطر قال لي après inventaire. نرجع لكم ونقول لكم راهو كيقول لي avant inventaire راهو عنده un raisonnement, après inventaire راهو عنده un autre raisonnement. هذه هي l'astuce نتاع l'examen. Donc توا باش نتعداو للبارتي نتاع الكالكول. Somme des intérêts égale à quoi? Ben, la formule de la somme des intérêts égale à n sur 2 facteur de I1 plus I5. L'intérêt est à plus l'intérêt est à l'intérêt est égal à quoi? Il est égal à 450 000 fois 5 sur 5. على زعما جبت 5 sur 5 على خاطر مازالوا فيه 5 échéanciers وهو l'emprunt فيه 5 سنين donc fois 1 directement fois 0,11 لان علاش ما ندخلش البيريود على خاطرني حاسب بالانتيري الاولاني كامل والاي 5 ايكال ا كوا ايكال كيف 450 000 fois 1 sur 5 fois 0,11 donc هذا باش يعطينا I1 égale à 49 500 والI5 باش يعطينا 9900 donc 9900 donc somme des intérêts égale à quoi? Égale à 2,5 كيفاش حسبتها زعما 2,5 c'est 5 sur 2 facteur de 49 500 plus 9900 égale à 148 500 هذه c'est la somme des intérêts تاع الفورمول تاع ريزولوشن. علاش نحسب فيها؟ باش نهز نحطها في الفورمول تاع ريزولوشن. باهي توا باش نرجع نحسب les intérêts courus relatifs à 2017 18 et 19. اللي 1 déjà انا حسبته توا اللي هو حاجتي بيه باش نحسب بيه les intérêts courus relatifs aux exercices 17 18 19. mais juste نفسخ لهنا كيما قلت لكم الكوريكسيون تلقاوها détaillée. donc I1 égale à 49 500, I2 il est égal à 45 000 fois 4 sur 5 fois 0,11 égale والإي 3 باش ناخذوا كامل توا pour le moment ومن بعد نحسبوا 4 شهور منه إي 3 égale à 45 000 fois 3 sur 5 fois 0,11 tout en sachant que ريت المونطون هذا اللي انا توا باش نحسبوا من بعد باش نعمل fois 4 sur 12 راه مقيد عندي في البالانس معناتها je suis pas censé le calculer. اما انا جوست باش نحسبوا لهنا هكاك جوست استيتيكمون بارلون باش من بعد كي نحط نكتب intérêt couru relatif à 17 plus 18 plus 19 هاكا ندخلوا معاهم في نفس الفورمول. دونك الاي 1 تاعي هو égal déjà 49 500, I2 il est égal à I2 il est égal à 39 600 39 600 والI3 il est égal à 250 000 fois 3 sur 5 fois 0,11 والI3 il est égal à 29 700. شكون عنده question?
باهي 450 000 هذيك شنو قبيلك حسبنا الفي ان جلوبال هي 450 000 انا ديما في الفورمول دي زانتيري نحسب بالفي ان جلوبال الفي ان جلوبال هي شنو هي سي في ان يونيتير ال 15 اللي حسبناها قبيله فوا لو نومبر دوبليغاسيون ديما الفورمول ديجا كتبتها قبيله اللي هي شنو هي الفورمول في ان جلوبال fois le nombre d'échéances restantes sur la durée de l'emprunt fois le taux d'intérêt. OK? Ben, donc, intérêt courant relatif à 17, 18, 19, les formules déjà que tu as dit là, هو 49 500 plus 39 600 plus 29 500 fois 4 sur 12. اللي هي سي les intérêts courants échus اللي déjà مقيدين عندنا في البالانس. Donc, le total باش يجينا قداش؟ 99. Donc, les intérêts courus relatifs à 17, 18 et 19, ils sont égaux à 99 000 dinars. Et tu as les intérêts courus relatifs à 17, 18, 19. À partir des intérêts courus relatifs à 17, 18, 19, ou la somme des intérêts, le montant d'un solde initial est un compte de 73. Et tu as les inconnus, à partir des formules, ou tu as l'inconnu, le kbir, à partir du changement de la formule. كيما قلت لكم الديتاي الكل تلقاوه اللي قلته اورالمون للعباد اللي باش تتفرج في الفيديو للعباد باش تعاود من بعد للعباد اللي باش تقرا جوست كوريكسيون راهو كل شيء قلته اورالمون تلقاوه مكتوب في وسط السيري ديجا. دونك résorption égale à quoi? Égale à 2,73 fois intérêt couru relatif sur somme des intérêts. نرجع توا الفورمول نتاع قبيله انا بيان سور ديما نحضر الفورمول الكل ومن بعد نبدا نحسب الحاجات اللي انا نجم نحسبهم وحدي والحاجات اللي انا نجم نحسبهم وحدي نمشي نطلعهم ابارتيغ دو لا فورمول. solde débiteur اللي هو سي لو solde final تاع الكونت 2,73 égal à quoi? Égal à 2,73 initial moins solde initial تاع 2,73 fois intérêt couru relatif à 17, le solde débiteur dans le compte 2,73 égale à quoi? Égale à solde initial dans le compte 2,73 moins solde initial dans le compte 2,73 fois intérêt couru relatif à 17 plus 18 plus 19 sur la somme des intérêts. انا توا شنو هما لي بارامتر اللي ما نعرفهمش؟ عندك هذا ما نعرفوش وهذا ما نعرفوش. سي تري سامبل نجم نقلب الفورمول نتاعي. اش شنو هي الفورمول نتاعي؟ ديما اكتبوا لا فورمول ومن بعد لابليكاسيون نيميريك. الفورمول باش تولي نعاودوا باللي فالور اللي عندنا بيان سور. باش تولي 61875 égale à quoi? Égale à x moins x facteur de x fois ça va x fois 99 000 sur 148 500. Est-ce que comment je dois changer le x? Bien sûr, je change x en facteur, je dois x facteur de 1 moins 99 000 sur 148 500. Donc, le montant est par donc je dois 61 875 sur 1 moins sur 148 500. Bien sûr, العباد اللي عندهم الكازيو نجموا يطلعوها فاسيلمون والعباد اللي عندهم الشارب يحسبوا لي بارامتر هذوما من الاثنين ومن بعد يجيبوا يقسموهم sur معناتها يعملوا 61875 sur 1 moins معناتها 1 moins المونطون اللي نتلقيتهم من هنا signifie que 273 initial il est égal à 185 625. هذايا هو سي لو سول انيسيال تاع الكونت 273 اللي هو باش نطلع به لا فالور ديميسيون. باهي شكون عنده كيستيون حتى النيفو هذا خاطر توا سي بون كمل ليكزرسيس طلعنا فالور ديميسيون. كيستيون 2 ريبرودوير لي زيكريتور دانفونتير عندنا 3 زيكريتور ساهلين عندنا لي فالور كل نجمو نطلعوهم. شكون عنده كيستيون؟ اوكي نكملوا نطلعوا من توا الفالور ديميسيون تاعنا.
Donc, 273 initial égale à quoi? 185 à 625. Le compte de 173 égale à quoi? Égale à la valeur de remboursement global moins VE global plus frais d'émission hors TVA, bien sûr. Bien sûr, le global. Le global est مضروبين في le nombre d'obligations. Alors, كل paramètre مضروب في le nombre d'obligations. Donc, 185 625 égale à quoi? Égale à 540 000 moins VE, il est maintenant plus 5625. 5625, je t'ai annoncé, les frais d'émission bancaire s'élèvent à 5625 dinars. Donc, prime de remboursement égale à quoi? C'est la prime de remboursement. Prime de remboursement égale à 185 625 moins 5625. Bien sûr, négatif. Donc, la prime elle est égale à 180 000. Donc, 540 000 moins VE égale à 180 000 signifie que VE égale 540 000 moins 180 000. Donc, VE égale à 360 000. Et veillez bien sûr, VE global. VE unitaire égale à quoi? 360 000 sur 30 000 égale à 12. طلعنا ال VE بتاعنا، جاوبنا على الكيستيون الأولى. طلعنا ال VR، طلعنا ال VN وطلعنا ال VE. توا قالت لنا أسئلة اللي هي c'est la détermination et c'est la reproduction des écritures d'inventaire. Ben, comment on va reproduire les écritures d'inventaire? قديش عندي من écriture d'inventaire أنا؟ عندي 3 écritures d'inventaire. اللي هما شنو هما؟ اللي هما l'écriture نتاع reclassement, l'écriture نتاع régularisation des charges d'intérêt اللي هو déjà المونطون تاعها تاعنا حاضر، وعندنا l'écriture de résorption. Bien sûr كما قلت لكم قبيله أصعب حاجة لهنا هي l'écriture de résorption. Donc échéance égale à quoi? Échéance égale à montant initial de l'emprunt, et il y a 540 000 sur durée, égale à 540 000 sur 5, égale à 108 000. Charge d'intérêt. Il y a intérêt couru, non échu d'asné. عطاهمنا حاضرين في البالانس مي بورتون باش نوريك انا كيفاش حسبتهم اي 3 فوا 4 sur 12 اللي انت ديجا حسبته قبيله ونيت با سونسي معناتها ونيت با سونسي كالكولي اون اوتر فوا المونطون هذا ريزوربسيون تاع 2019 ايكال ا كوا ريزوربسيون 2019 ايكال المونطون تاع الكونت اللي حسبناه قبيله راح نحسبوا فيه 155625 فوا intérêt couru relatif à 2019 sur somme des intérêts. اللي هي somme des intérêts تاعنا قداش حسبناها قبيله 148 500. Donc انا تو باش نطلع جوست هذايا les intérêts courus relatifs à 19 égale à quoi? Égale à I2 fois 8 sur 12 plus I3 fois 4 sur 12. حسب لكم علاش جيت عملت I2 fois 8 sur 12 خاطر انا I2 في 2019 خدمت بيه كان 8 شهور. من لو بروميير حتى لو بروميير 9 وقت اللي خلصته الاي 2 خدمت بيه كان 8 شهور. بيان سور غادي بلوس. دونك قداش جينا لي زانتيري كورو relatifs à 2019 Les intérêts courus relatifs à 2019 égale à 29 000, هذا جينا 29 400 plus 9 900 égale à 39 300. Donc, résorption de 2019 égale à quoi? Égale à 185 625 fois 39 300, le tout sur 148 500. Donc, la résorption de l'année 2019 égale à 49 125. OK? C'est la résorption.
حسبنا les intérêts corrélatifs à l'exercice, حسبنا l'échéance مع اللي كانوا صعدين les écritures اللي وريتهم في أول exercice. Les écritures تلقاهم محطوطين في الcorrection. Puisqu'on est un peu pressé par le temps, on va regarder les dossiers créance client, les dossiers provision sur les créances clients. Donc, maintenant, je vais prendre des questions concernant le parti Héli, par emprunt. B. نتعداو البارتي دوسيي نتاع لي كريونس كليون. انا ديجا لي بروفيزيون سور لي كريونس كليون ديجا خدمتهم قبل في ليكزامان الاولاني اللي صالح لي. وعلاش ديما جانسيس باش نخدم لي كريونس كليون ولي ديتر في البارتي بروفيزيون؟ خاطر متاكد اللي في كل عام يجيو في كل اكزامان كو سوا في اي فاك تقرا فيها راهو لي بروفيزيون سور لي كريونس كليون ولي تيتر ولي زامورتيسمون راهم باش يجيوك. علاش؟ على خاطر هما سي لا باز نتاع الكونتا 2. انت وقت اللي باش تخرج تعمل ستاجك اول دو كونت يقول لك ركز عليهم لوديتور ولا الماتر دو ستاج ولا بو نابورت باش تعمل ستاجك باش يقول لك ركز على لي زامورتيسمون لي بروفيزيون. علاش؟ سورتو لي بروفيزيون علاش يركزوا عليهم برشا؟ خاطر سون دي استيماسيون دو بيرت. انت ما خسرتش مي فوز استيمي بيردر. الاستيماسيون دو بيرت هي اللي فيها مشكله. خاطر وقت اللي تعمل سور استيماسيون سامحني دو بيرت lorsque vous surestimez quelque chose, معناتها انت باش تعدي لي الشهر الزايد، انت باش تعدي لي الشهر الزايد اوتوماتيكمون باش تطيح لي في الريزولتا، وكي تطيح لي في الريزولتا اوتوماتيكمون باش تخلصني في اقل امبو. باهي نمشيو لدوسي كريونس كليون. Exercice 2. De la balance avant inventaire. Bien sûr, balance avant inventaire, ça veut dire que les écritures d'inventaire internes ما تعداوش. Avec de la balance avant inventaire de l'entreprise Gamma au 31/12/2019. On tire les éléments suivants. Et il a attaque une balance avant inventaire. Ça veut dire les écritures d'inventaire, les éléments تعداوش. واحنا قلنا ديما في اي exercice عندي inventaire لازم نعرفها est-ce que avant ou après. خاطر l'avant ou l'après يخليوك تفهم كيفاش on va traiter l'examen et comment ça sera la logique de l'examen. Attaque titre de participation, provision pour dépréciation des titres de participation, attaque client douteux et litigieux, attaque provision pour dépréciation des comptes clients, attaque les provisions قداش, ou attaque قداش les clients douteux et les انت عندك. ومن بعد جي شوش attaque قال لك les créances clients ما قالكش les clients douteux معناتها قال لك juste les créances clients اللي احنا عندنا منهم. L'état des clients au 31/12/2019. Je m'attends كلمة les créances clients اللي قالها لك في l'examen. معناتها راهو les clients اللي عنده هو الكل. مش كان لي دوتو عنده الكل. فما ان اوتر اكزامان اللي جاي جوست اتاك لي كليون دوتو هذاك يتسمى سهل عليك الخدمه على الاخر على الاخر على الاخر. اما كي يجي يعطيك ليتا دي كريونس كليون راهو يرقص الكليونات اللي عنده الكل. من الاول احنا اش قلنا في اي اكزرسيس بروفيزيون بور لي كريونس كليون نمشيو نخدموا كليون باغ كليون نمشيو باغ اليميناسيون ما نمشيوش نصبوا لي كليون كل فرد صبه لا نمشيو نخدموا كل كليون واحد. باهي نبداو بعلي. علي اول واحد اول كليون عندنا فيها نكونو ديجا علي ساعه قبل ما نقرا علي قبل ما نمشي نجري نحسب ونعدي وجورنال وكالكول وكل اجا نقراو البالانس اللي عطاها لنا التابلو اللي عطاوه لنا البالون ديجا قرينا التابلو اللي عطاوه لي زانفورماسيون لي التابلو. قال لك علي كريونس au 31/12/2018 معناتها لي كريونس تاعو تاع عمناو موفمون ديبي. اش معناتها موفمون ديبي في الكاد دي كليون؟ انا لي كليون وقت اللي نبيع له اش نقيد في الكليون وقت اللي تبيع له؟ لي كليون وقت اللي تبيع اون اوبيراسيون دو فونت فيزافي ان كليون تعدي كليون فونت و تي في ا. معناتها لو كونت كليون il augmente toujours par le débit. وقت اللي خلصني سي الكليون هذايا نقيدوها في الكريدي معناتها تعدي هوني بنك puisque صار l'encaissement le compte banque il sera débité ونعدي كليون في الكريدي. معناتها وين ما نلقى لو كونت كليون كا ايتي موغمونتي باغ لو ديبي راهو الكريونس نتاعو زادت. وقت اللي نلقاه موغمونتي باغ لو كريدي معناتها الكريونس نتاعو طاحت معناتها راهو خلصني. اش معناها؟ pour conclure mouvement débit égale augmentation de la créance et
mouvement crédit du compte client égal à diminution de la créance. Autrement dit, qui m'intéresse comme tu l'examen اللي فات معناتها راهو يقصد فيه règlement. معناتها رانا خلصنا في بارتي الكليون هذاك. باهي نبدا. علي عنده موفمون ديبي موفمون كريدي معناتها علي خلصني ما زدتش بعت له ما زدتش وليت نسالو اكثر خلصني في بارتي معدي عليه بروفيزيون ب 3000 لو ريغلومون اي في او كور دو لاني اي بور سولد دو تو كونت نعرفوا احنا اللي يجي الكليون سولد دو كونت ديجا لي كونت كليون فسرتهم بالكدا وقت اللي عملت لي سيونس مع الجي تي او فسرت البارتي بروفيزيون دي كليونس بالكدا وفي السيونس الاولانيه بالكل كي خدمت كيف امبران وبروفيزيون سور لي كريونس كليون سامحوني في السيونس اللي فاتت كي صلحت ليكزامان نتاع الياجي 2019 فسرت لي كليون ولي زيتاب الكل عطيتهم باغ ديتا معناتها عاودت عملت رابيل سور لو كور المره هذه مش نعمل رابيل على الكور معناتها اللي يحب يعرف البارتي كليون بالكدا يرجع يتفرج في الفيديو اللي فات ويتفرج في الكوريكسيون تاع ليكزامان اللي فات الاكزامان اللي فات باسك ساعه ونص ولا هي بون مش ساعه ونص اقل شويه ساعه وانا نصرف في البارتي تاع الكليون كاب خاطر عاودت عملت رابيل دو كور باهي دونك عندي عادل نسالو عاملين 38400 موفمون ديبي حتى شيء 32000 موفمون كريدي 13600 بروفيزيون تاع عاملين جاي قال لك اون اسبير ريكوبيري اونكور 20000 كي يقول لك اون اسبير ريكوبيري اونكور 20000 معناتها الغيست دو لا كريونس راهو ماكش باش ترجعو باهي نمشيو لعزيز المونطون دو لا كريونس نتاعو 50500 موفمون ديبي سيني معناتها عزيز انا نسالو فلوس وزدت وليت نسالو اكثر فلوس خاطر قلنا موفمون ديبي اوغمونتاسيون دو لا كريونس كونت كليون يتحرك في الديبي كان وقت اللي نبيعو باهي موفمون كريدي حتى شيء بروفيزيون 18 حتى شيء لانفورماسيون تاع بروفيزيون 18 حتى شيء ديجا فسرتها المره اللي فاتت بالكدا اش قلت لكم انا قلت لكم كي يبدا كليون قديم ومانيش معدي عليه بروفيزيون اوتوماتيكمون سي با ان كليون دوتو معناتها انا كي نلقى الانفورماسيون هذه نعرف بلي لازم نعمل له اون ايكريتور دو روكلاسمون سني لازم نروكلاسي ومن بعد نحسبوا لي بروفيزيون جدد نتاعو اش قال لنا لهنا اون اسبير ريكوبيري 30% دو لا كريونس معناتها انا السيد هذا 30% باش نرجعها قداش بتخسر فيه 1 موان تو كيقول لك اون اسبير ريكوبيري تعمل لي 1 موان تو معناتها انا نخسر فيه هذه البروفيزيون تاعو ايكال 70%. Donc, un Aziz, puisqu'il n'a pas été constaté en tant que client douteux, le compte client douteux et les mots de balance, il ne figure pas sur le compte des clients douteux. Nous commençons avec Abir. Abir a amené une série à 7200, crédit, 7200. Il y a un saha, mon c'est Abir. Donc, رجعتنا فلوسنا الكل. ما عندي provision de 2000. امشي تو تحت البالانس. Avec le comptable n'a enregistré que les mouvements relatifs aux créances. معناتها le comptable il est هنا معدي لي كان les mouvements débit et les mouvements crédit. راهي l'information هذه elle est très importante باش نجموا نطلعوا سي عليه قداش نسالوه. اوكي كي يجيك شوف هي نورمالمون يكتبوها دو سيت مانيير يقول لك راهو le comptable a enregistré les mouvements dans les mouvements relatifs aux créances. Or que vous, le comptable n'a enregistré que les mouvements enregistrés dans relatifs aux créances. J'ai des étudiants qui trouvent dans quel sens qui le comptable n'a enregistré que à force de des examens je te le d'une façon mécanique. Qui تقراها انت le comptable n'a enregistré que يمشي في بالك le comptable n'a rien enregistré خاطر هيك تكتب في ليزيكزامان هكاك كي يجيك يكتب لك le comptable وبعد يكتب لك ان apostrophe ا يمشي في بالك انت ديريكتومون في الاريير كونسي نتاعك سي كو هو كتب باش يقول لك راه le comptable n'a rien enregistré وزيد تنقز هكا بكلمه تلقاها enregistré تقول سي بون الكونتابل ما عندهاش شيء. Or que c'est faux. Il faut bien faire attention à l'énoncé. لازمك تقرا l'énoncé نتاعك بالكدا. راهو لهنا في الكونتابيليتي جينيرالمون في لي زيكزامان الكل راهو ياسر فما يلعبوا بالكلام. معناتها انت كالكلمه معناتها l'énoncé تقراه للاخر. ينجم يقول لك avant inventaire 31/12/2020 معناتها باش ترجع 2019 معناتها الكلام في الكونتابيليتي راهو il est très important خاطر après tout vous êtes noté على الريفلكس كونتابل نتاعكم. Est-ce que فهمت l'énoncé بالكدا ولا؟
توا كمان قرينا لينونسي توا باش نرجعوا بالكليون كان ما قريتش لانفورماسيون اللي تحت التابلو امبوسيبل نقرا لي كريونس نتاع علي صحيح. باهي علي لي كريونس نتاعو الي انكونو. احنا كي تبدا عندي كريونس عاملاو انكونو منين باش نطلعها لي كريونس بويسكو الكونتابل يعدى لي موفمون ريلاتيف للكريونس هذا وانا في البالانس باش عندي الكونت نتاع كليون دوتو راني باش نخدم به هو الكونت هذاك. انا اش نعرف السول ديبيتور نتاع كليون دوتو سول ديبي نتاع لي كليون دوتو ايكال كوا ايكال علي بلس عادل بلس عادي كلهم بالأ. دونك السول ديبيتور نتاع لي كليون دوتو اللي عندي في البالانس بيان سور باش يكونوا فيه كاين لي كليون دوتو اللي عندي. علاش عزيز ما ندخلوش مع لي كليون هذوما على خاطر عطيت لكم الرمارك قلت لكم راهو عزيز ما عنديش عليه بروفيزيون عمناوي فسرت لكم في السيونس اللي فاتت كي يبدا ان كليون ما عديتش عليه بروفيزيون عمناوي والا ان نوفو كليون راهو معناتها راهو بويسكو ما عندوش بروفيزيون وبويسكو كليون جديد راهو il n'a pas été encore reclassé. وانا في البالانس ils ont bien insisté que le compte هو relatif les clients douteux. donc انا وين جو m'intéresser العاد لعلي وعادل وعبير كهو. علاش علي وعادل وعبير كهو؟ على خاطرهم عندهم بروفيزيون عمناوي donc automatiquement ils ont été reclassés en tant que clients douteux. هذوما نحطوا les montants de la créance montant créance نتاع 2018 bien sûr نقصوا منهم les mouvements نقصوا منهم les mouvements débit les mouvements crédit سامحني les mouvements crédit نتاع لي زاني اللي تعدى تاع لي زاني معناتها نتاع العام هذا اللي تعدى سامحوني les mouvements crédit نتاع 2000 au cours de 2019. donc انا توا جي بوزي لا فورمول جينيرال توا باش نمشي نعمل لابليكاسيون نيميريك نتاعي. كيفاش نعمل لابليكاسيون نيميريك؟ كي نقول لو موفمون كريدي في الكونت كليون رانا نحكيو اون تيرم دو ريغلومون. راهم هذوما الكل سو سون دي سينونيم ما لازمش يجي يبدل لك الكلمه في لينونسي تدخل بعضك لازمك ديما تركز مع لينونسي وتخدم ايتاب باغ ايتاب. تو باش نجي نعاود انا المونطون اللي عندي في البالونس انا قداش 42500 ايكال كوا عليه اللي هو اكس بلس 38400 plus 7200 moins, hello parenthèse, 5600 plus 3200 plus 7200. Les règlements اللي صاروا الكل مع par rapport les clients انا اللي عندي de telle façon في الاخر يجيك علي égal à A signifie que x égale à 15600. طلعت le montant de la créance نتاع علي نرجع توا نعمل الاناليز نتاعي بيان سور ديما في لي زيكزامان دو بريفيرونس طلع لي لي زانكونو ومن بعد تمشي تخدم مش عندك باش تعدي واش ما تعديش. انا في الكيستيون علاش قال لنا هو في الكيستيون travail à faire passer les écritures jugées nécessaires. كيف قال لك les écritures jugées nécessaires معناتها اي écriture jugée importante في l'inventaire لازمك تعديها. Et puisque je suis en avant inventaire, donc les écritures d'inventaire ils sont nécessaires pour clôturer l'exercice. Donc là, je connais deux questions concernant la détermination de le montant de Ali. Je connais deux questions. Bien, donc pas de questions, donc on passe. نتابعوا علي شنو عنديو les écritures نتاعو قالوا لنا علي راهو عندنا فيه solde de tout compte. donc علي نسالوه عملناو ال 15600 اللي كنا نحسبوا فيها بيان سور خلصنا في قداش عطانا 5600 لا سامحني بروفيزيون تاع عملناو على علي elle est égale à 3000 2018 2019 علي il nous a réglé 5600 جيني في l'observation معناتها نطلع كل شيء ومن بعد نرجع نخدم بالشيما نتاع العاده اللي هو باش يسهل لي
برشا حاجات. دونك نخلص لي في 5600 دونك اوتوماتيكمون لهنا في لوبسيرفاسيون قال لي سولد دو كونت. باهي سولد دو كونت عندنا فيه دو ارتيكل، الارتيكل الاولاني هو الريبريس توتال توتال دي بروفيزيون، والارتيكل الثاني هو البيرت. باهي لهنا الكونتابل ريغلومون عداه بويسكو قال لي راهو لي موفمون تاع لي موفمون تاع الكونت دي بيو كريدي راهو الكونتابل عداهم بالصحيح. دونك معناتها الكونتابل لي انجستري. دونك انا توا باش نحسب جوست البيرت نتاعي باش نعمل ريبريس توتال. بيرت elle est égale à combien 15600 moins 5600 égale à 10 000. دونك كي نقولوا ريبريس توتال معناتها نقصدوا بها annulation des provisions. Comment on annule les provisions? Provision pour dépréciation créance client ou اسمه 7 8 reprise des provisions 49 l'année reprise des provisions. قداش حسب عليه provision هنا عملناه ولا عليه 3000. نجي لهنا مانيش نحط بانك وبيرت وكليون دوتو. البنك في الريغلومون تعدى ديجا كونتابل عدى بالسي. دونك وين نجي نحط 636 perte sur créance ومن بعد نحطوا لهنا 416 كليون دوتو. قداش؟ بالجميل اللي نزيد نسالها لك. هذايا الكليون هذي كملنا مع علي باش نتعداو الكليون اللي باقي. شكون عنده كيستيون كونسيرنون لي زارتيكل اللي عليهم توا؟ باهي نتعداو الكليون اللي باقي اللي هو الكليون عادل. باهي لهنا عادل كيف باش نعملوا له السويفي نتاعو في 2018 قداش نسالو، في 2019 شنو صار بيناتنا. في 2018 عادل نسالو 38400. قداش معدي عليه بروفيزيون عملناو لعادل؟ معدي عليه بروفيزيون ب 13600. 13600 هي البروفيزيون نتاعي نتاع عملناه. قداش خلصني عادل في وسط 2019 عطاني 3200. في l'observation اش قال لي observation قال لي راهو on espère récupérer 20 000 dinars. donc récupération de 20 000 dinars. باهي انا كيفاش نعرف روحي سالش عندي بروفيزيون ولا لا؟ سي تري سامبل. نجي نكتب le reste de la créance. le reste de la créance. قداش نسالو انا عادل من الاول؟ نسالو 38400. قداش رجع لي 3200. دونك قداش مازلت نسالو انا عادل مازلت نسالو 35200. باهي قداش معدي عليه بروفيزيون عملناو انا عادل. لهنا ساعه قبل كل شيء قال لي on espère récupérer 20 000 dinars ou elle c'est 35 200. donc provision requise égale à quoi? égale à 35 200 moins 20 000 égale à 15 200. انا لازمني سنين نلقى روحي معدي une provision de 15 200. عملناو معدي provision de 13 600. donc je dois ajuster. donc 1 2 3, provision requise moins 15 600, 15 200 ça marche. Provision déjà constatée égale à 13 600. Dernier ajustement, on va ajuster les provisions internes. Amener on a dit moins 13 600, moins 15 600, donc je vais constater une nouvelle provision de moins 1600. Moins 13 600, moins 13 600 plus
moins 1000, moins 1600, pratique, moins 15200. Donc, je vais constater une nouvelle provision de moins 1600. Je vais l'article de provision. Je dis dotation aux amortissements et provisions. 6-8. Provision pour des prestations des créances clients. تكتبوا لي اسمه عادل. قديش 1600. 1600. Les clients, je suis par élimination. Nous بالclient. OK? Je connais deux questions concernant Adel. B. C'est-à-dire, l'Aziz. Aziz qui est un compteur comme Kobila, a des écritures de reclassement. Il faut reclasser les clients à part ça, les clients باش reclasser بالمونطون اللي انا وليت نساله له جديد. نقراو البالون في الاكستريم تاعنا قال لك راهو عزيز نسالو 56500 وزدت باعته ب 6000 وليت نسالو اكثر من 6000. دونك اول ايتاب هي لو ريكلاسمون دو عزيز. بيان سور عزيز باش نعملوا لو ريكلاسمون دو كوا؟ باش نعديو كليون دوتور هنا وين نحطو كليون قداش ب 62500. علاش؟ خاطر احنا ولينا نسالو 62500. 62500. هذه la première étape. La deuxième étape, les provisions de Aziz. Provision égale à quoi? 62500 fois 0,7. علاش ضربت في 0,7 هنا؟ خاطر قال لي on espère récupérer 30% de la créance. Puisque je يرجع 30% de la créance, donc automatiquement باش يخسر فيها 70%. Donc باش يخسر فيها 70%. قداش باش تجينا؟ 70% de 62000 mais 62500 va être égal à 18750. Égal à 62500 fois 0,7 égal à 43750. 43750. Donc, je vais une provision de 43000. Dotation aux amortissements et provisions. Provision pour des prestations de créances clients. 43750. 43750. Bien sûr, Aziz. OK? Donc, عديت لي كليون عزيز، عديت لي كليون عادل والكليون علي. مازال لي كليون عبير خلصتني في اخر العام، معناتها في وسط العام خلصتني فلوسي الكل. اوكي كانت كليون دو دو مي توا خلصتني. دونك بويسكو خلصتني والكونتابل اللي عندها كل شيء وانا نعرفوا اللي كي يخرج ان اكتيف من الباتريمون نتاعنا لازم نعملوا ريبريز توتال دي بروفيزيون ولي بروفيزيون نتاعها الكونتابل ما قيد كان لي موفمون ما قايش لي بروفيزيون. دونك عبير باش نعملوا ريبريز هكا. عبير عندي الجورنال هذا نتاع الريبريز. Provision pour des prestations de créances clients à Abir. Reprise. 7-8. قداش 2000. 2000. هذايا الكليون عبير. كمان انا عندي سي كريونس كليون. شكون عنده كيستيون قبل ما نتعدى للي تيتر؟ لي تيتر اسهل بياسر من الكريونس كليون. شكون عنده كيستيون كونسيرنون البارتي هذه؟ باهي نمشيو للي تيتر تاع. في لي تيتر جوست باش نخدم التيتر اكس والتيتر زد. حاجتي بالاكس والزد هكا. هو ديجا تيتر اكس باش تخدم فيه اكثر واحد فيه خدمه والتيتر زد خاطر سي ان كا ان بو بارتيكولير. لي تيتر سي يجيو ساهلين على خاطر ليكزامان. يجيو ساهلين معناتها يجيو على بورتي دو تو الموند. تيتر يجي على 4 هذيك 4 ولا 3 بوان دونك فاسيلمون نجي فيه. Le portefeuille de titres de participation est donné dans le tableau suivant. Attaque nombre de titres X, prix d'achat, cours 2018, cours en 2019. Bien sûr, on a fait les titres pour comme dit maintenant le suivi des titres. Donc, titre X, قداش شريتو 32. قداش يسوى في l'inventaire 18 30. قداش يسوى في l'inventaire 19 31,5.
نعملوا le suivi. ايش معناتها نعملوا le suivi نتاع التيتر؟ هوني خسرت فيه moins 2 ولهنا رجعت فيه 1,5. Puisque la reprise elle n'a pas dépassé les provisions déjà constatées, donc نعمل reprise في العدد بالكامل. Donc وكان جاو les reprises, ils ont dépassé les provisions déjà constatées. معناتها كان جا هوني ولا لي 33 donc هوني باش نعمل plus 3 لا ما نعملوش plus 3 ما نعديو reprise كان à hauteur des provisions déjà constatées. علاش خاطر le produit il n'est jamais constaté que lorsqu'il est réalisé. باهي نمشيو توا نكملوا نقراو تحت لونسي باز راهو عندنا انفورماسيون باش تعاوننا على الاخر ولا باش تبدل لنا الستيل نتاع الخدمه. قال لك au cours de 2019 l'entreprise a cédé 60% des titres X détenus au début 2019. Le comptable s'est contenté de débiter le compte banque par le crédit du compte titre de participation pour le prix de cession. L'information هذه باش نسحقوها على الاخر على الاخر على الاخر. علاش؟ خاطر باش نطلعوا بها لو بري سيسيون قداش. Si vous avez remarqué, il faut l'énoncer, ma taxe de prix de cession. Le prix de cession, on dit que à partir de la balance. Argent la balance اللي الفوق راهي تابع l'exercice هذا البالانس مش خاطر خدمنا بها في الكريونس كليون طيشوها لا نكملوا نخدموا بها في لي تيتر زاده. انت دو سي تيتر دو بارتيسيباسيون قد فيه 251 تيتر دو بارتيسيباسيون في ان سول ديبيتور دو 22350 معناتها السول ديبيتور اللي عندك فيه 22250. اما رد بالك راهو السول ديبيتور هذاك فيه كان معناتها فيه كان لي كونتيتي معناتها فيه المونطون نتاع لي تيتر اللي مازالوا عندك. Provision pour des prestations de titres de participation 860. Mais ça ne nous intéresse pas trop. قال لك السي في اول 2019 في وسط 2019 بيعملوا 60%. نرجعوا توا للتابلو نتاعنا قداش عنده من تيتر سي او 3112 عنده 140 اكس سامحني عنده 140 تيتر اكس ل 3112. انا توا نحب نعرف قداش باع من تيتر باش نجم نحسب الريزولتا سيسيون تاعي نعمل لي ريبريز نتاعي اكسيتيرا. قداش عنده من تيتر انيسيالمون؟ قال لك هو باع 60% دي سي تيتر معناتها هذا اللي ريبريزونت 40% دي تيتر. اش معناتها؟ معناتها تيتر اكس au 1er 2019 égale à combien? Égale à 140 sur 0,4. Puisque il représente 40%, معناتها 140 sur 0,4, ça va nous donner 350 titres. معناتها هو au début de l'année 2019 عنده 350 titres. علاش حسب رايكم نلوج فيها انا الانفورماسيون هذه؟ وشنو هي لامبورطونس نتاعها؟ L'importance نتاعها باش نلوج les quantités de titres cédés. اللي هي 350 fois 0,6 égale à 210 titres. Donc انا اول العام ديتو 350 تيتر. بعد 210 باهي توا نمشيو ايتاب باغ ايتاب باغ ايتاب. انا لهنا عندي 140 تيتر. مشيتهم معناتها عندي 350 في اول العام في اخر العام كمان افيك 200 في اخر العام كمان افيك 140 تيتر. باهي انا توا مشكلتي نحب نطلع لو بري دو سيسيون دي تيتر. باهي كيفاش نطلع لو بري دو سيسيون دي تيتر؟ انا السول اللي عطاولي في البالانس سول ديبيتور نتاع لي تيتر دو بارتيسيباسيون ايغال ا كوا؟ ايغال ا 22350. 22350. باهي السول ديبيتور هذه صار له وسط العام. اش قال لك؟ قال لك le comptable هاوش عدى بنك في الديبي تيتر دو بارتيسيباسيون في الكريدي باش بالكريد سيسيون. معناتها في عوض ما يعمل انولاسيون دو 210 تيتر مشى جوست عمل انولاسيون على الكريد سيسيون. احنا كيفاش نعرفوا الكريد سيسيون اللي عداه الكونتابل؟ لازمنا نرجعوا للسولد انيسيال نتاع الكونت هذا. كيفاش باش نرجعوا للسولد انيسيال نتاع الكونت هذا؟ باش نمشيو نلموا لي تيتر اللي عندنا الكل ونشوفوا قد ايه يسوى. اوكي؟ Donc, le solde initial du compte titre de participation égale à quoi? Égale à 350 titres X. 350X plus 250Y plus 160Z. معناتها انا السولد انيسيال نتاع الكونت هذا اللي هو صحيح فيه 350 تيتر اكس
في 210 titres Y وفي 160 titres Z. باهي احنا بعنا منهم 210. الكونتابل اللي ما عملش annulation de 210 titres عمل juste l'annulation du prix de cession. ركزوا بالكدا مع الانفورماسيون هذه. دونك انا كي طلعت السولد انيسيال اسكو نجم نطلع البري دو سيسيون ولا بيان سور. علاش؟ خاطر لو سولد فينال نتاع الكونت هذا، خاطر le solde final de ta titre de participation égale à quoi? Égale le solde initial du titre de participation, moins prix de cession. Il y a le comptable. Il faut traiter l'erreur du comptable. Et il faut suivre l'erreur du comptable. Allez, chaman la tête. Agent l'initial, l'atome initial, طلع كل شيء. Les informations qu'on y a طلعوا. Solde initial de titre de participation, كيفاش نحسبوه احنا؟ قلنا ناخذوا les 350, 250 ou 160. Bien sûr, نهزوهم en valeur, ما نهزوهمش en quantité. Donc, شنو نحسبوا توا الحسبه نتاعنا؟ عرفناهم هما 350. وكان ما طلعناهمش كيما 350 impossible نمشيو نجموا نطلعوا لا بري دو سيسيون تاعنا. دونك بري دو سيسيون اللي هو inconnu. Solde initial de la quantité de participation égale à quoi? Égale à 350 titres fois 32, c'est le coût d'acquisition des 350 titres fois 32, plus 250 titres fois 54, plus 160 titres fois 26. Les 26 titres, les titres Z. Donc 350 fois 32 plus 250 fois 54 plus 160 fois 26 égale à 28 860. قديش le solde débiteur اللي عندي انا في البالانس؟ Le solde débiteur اللي عندي في البالانس هو il est égal à 22 350. 22 350. Donc prix de cession ما نعطيتكم الفورمولا قبيله اللي هو شنو هو؟ C'est le solde initial titre de participation, moi c'est le solde débiteur titre de participation que le 31-12 signifie que 28 860 moins 22 350 égale à prix de cession. Moins 22 350 égale à 6 510. Là, vous lisez le prix de cession qui parle au moins un chiffre logique. Et la table de la prix de cession terre. Le prix de cession, هو اللي باش نخدم به الريزولتا de cession تاعي. À partir من البري de cession باش نمشي نعدي لي زيكريتور دو سيسيون. توا انا جوست وريتكم كيفاش نطلعوا البري de cession، توا باش نرجع نعمل السويفي نتاع لي تيتر نتاعي. بيان سور الكوليكسيون تلقاوها ديتايي. غدوه تهبط مع الفيديو. دونك اكس يساوي 32 الفالور نتاعهم في الانفونتير ولات 30 مع 30.31.5. اللي طاحوا هوني بموان 2 وطاحوا وزادوا لهنا ب 1.5. انت بعت السيسيون لهنا عملت سيسيون دو 210 تيتر في وسط 2019. باهي كل ما عندي اوبيراسيون دو سيسيون في الكا دي بروفيزيون كو سوسوا في لي كريونس خلصني والا في لي تيتر عملنا عدينا بروفيزيون وبعنا اون بارتي دي تيتر لازم تمشي تعدي 2 ارتيكل كالعاده. ريبريز سور لي تيتر سي دي. 2 sessions. Für les immobilisations, für les amortissements, ou l'article amortissement complémentaire, ثاني article هو l'article de session. قداش نعملوا reprise؟ احنا نبداو بالان ساعه. Reprise égale à quoi? Égale à 210 fois 2 égale à 420. علاش باش نعملوا الريبريز دو 2؟ على خاطرني انا في 2019 بعت واخر بروفيزيون نعرفها في 2019 هي سي الموان 2. ما نمشيش نعدي ريبريز دو موان 0.5 اللي هي الخساره اللي صارت بين هذا وهذا موان 0.5. لا نمشي نعدي بال2. علاش؟ خاطر اخر بروفيزيون نعرفها هي 2. دونك ريبريز دو 420 résultat de session égale à quoi? Égale à 6510 اللي حسبناها قبيله نورمالمون 6510 moins 210 fois 32. C'est le nombre de titres CD, nombre de titres de participation CD fois le coût. Le coût est donc, c'est 6510 moins 210 fois 32, moins 6720.
moins égale à 210. خسرنا فيهم 210. كيف نمشي نعدي لي زارتيكل نتاع الريبريز نتاعي ومن بعد عندي لي زارتيكل دو سيسيون. اما رد بالك راهو في لي تيتر اكس ما عندكش كي ريبريز وسيسيون كهو زاده عندك الارتيكل نتاع الريبريز سور لي تيتر سي دي. دونك هنا عندي 3 ارتيكل جوست نفسخ البارتي هذه. عندي l'article نتاع السيسيون les articles de session bien sûr. Ou parmi les articles de session, il faut annuler l'erreur du comptable. Donc, il y a 4 articles en gros. L'article où il y a le comptable. Le comptable, il y a le banque. Titre de participation, 6510. 6510. Il y a l'article de reprise. Provision pour les prestations de titre de participation. Reprise. 29. 410. 410. On va l'article de session banque 6510. Charge nette sur session de valeur mobilière de placement 210. Titre de participation entre jour de valeur d'origine interne liée 6720. 6720. هوني صلحت السيسيون تو غادي ريبريز. Provision pour dépréciation des titres de participation. Reprise. قداش ريبريز باش نعديها؟ باش نعديها ب 1,5 fois 140 على خاطرني انا قاعدوا عندي كان 140 تيتر. دونك 140 égale à 210. شنو الريبريز 210 فقط. Et donc, concernant les titres X, l'X, on a fait une annulation par le comptable, on a fait une reprise des provisions sur le titre CD, constatation de l'article de session et reprise sur les titres restants. Ok? Je peux avoir des questions concernant les titres restants. Vous pouvez même pas les titres de بل نمشيو للتيتر زد اللي هما اخر بارتي في الكوليكسيون تاع ليكزامان هذا. الكوليكسيون تنهبطها لكم كامله بالزيكزارسيس تاعها الكل. دونك تيتر زد نعملوا لو سويفي نتاعو. قداش شريتو انا تيتر زد؟ شريتو ب 26. قداش يسوى في الانفونتير 18 يسوى 25. قداش يسوى في الانفونتير نتاع 2019 يسوى 27. تبعوني بالكدا. انا في 2000 في دويس 2018 خسرت فيه موان 1. هوني وليت رابح فيه بلوس 2. رد بالك ماكش تعمل ريبريز دو بلوس 2. بلوس كو رابح انت هوني بلوس 2 سامح. هوني بلوس 1 رابح. باسكو انت هنا عندك اون بلو فالو. عملنا عندي بروفيزيون وانا شو وصيتكم قبيله قلت لكم انا نعمل ريبريز كاوتور دي بروفيزيون ديجا كونستاتي. معناتها انا لي بروفيزيون اللي نعديهم عملناهم بوان 1 لازمني سنين نعمل ريبريز كان بلوس 1 مش بلوس 2. دونك بلوس 2 فصاخه وتعدي بلوس 1. علاش؟ خاطر لي بروفيزيون راهم سوا ايكال 0 سوا ايكال موان ما ينجموش يكونوا بالبلوس. دونك هوني عندي اون ريبريز دو 1 fois 160 égale à 160. هذه هي الكا وقت اللي تبدا عندك بروفيزيون قديمه وريبريز جديده. Provision pour des prestations des titres de participation, reprise. قداش؟ 160. 160. شكون عنده des questions concernant les parties des façades risquées ou concernant n'importe quelle partie? J'espère que c'est bon, ça va être d'accord. Normalement, séance avait quand même bien. Déjà, l'enregistrement d'ailleurs de droit doit sur chaîne YouTube. On a peut-être comme vous doit les lancer à l'examen G de toute façon, on d'avance. Normalement, on a du contenu et de la matière et vous n'importe quel examen.
معناتها اي اكزامان تو باش يجيكم فاهمين لي كريونس بالكدا نورمالمون، فاهمين لي تيتر دو بارتيسيباسيون بالكدا، فاهمين لومبران نورمالمون زاد بالكدا، ولي زيمو ديجا باش نحاول نركز انا نخدم عليهم ان اكزرسيس المره الجايه. البارتي ريغولاريزاسيون باش نخدم السيسيونس الجايه باش نخدم كلها بريسك ريغولاريزاسيون، باش نعطيكم لي زوبيراسيون الكل، ونحط لكم زاد دي سيري ابار دي زيكزامان، وباش ناخذ دي زيكستري ديكزامان. دونك جيسبر كو السيونس عجبتكم، وغدوه ان شاء الله تلقاو l'enregistrement وكل شيء. Et merci beaucoup.